أعوذ بالله من الشيطان الرجيم. أعوذ بالله من الشيطان الرجيم. سورة العلق مكية. سورة العلق مكية. بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم. اقرأ باسم ربك الذي خلق. اقرأ باسم ربك الذي خلق. خلق الإنسان من علق. خلق الإنسان من علق. اقرأ وربك الأكرم. اقرأ وربك الأكرم. الذي علم بالقلم. الذي علم بالقلم. علم الإنسان ما لم يعلم. علم الإنسان ما لم يعلم. كلا إن الإنسان ليطغى. كلا إن الإنسان ليطغى. أن رآه استغنى. أن رآه استغنى. إن إلى ربك الرجعى. إن إلى ربك الرجعى. أرأيت الذي ينهى. أرأيت الذي ينهى. عبدا إذا صلى. عبدا إذا صلى. أعوذ بالله من الشيطان الرجيم. أعوذ بالله من الشيطان الرجيم. سورة العلق مكية. سورة العلق مكية. بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم. اقرأ باسم ربك الذي خلق. اقرأ باسم ربك الذي خلق. خلق الإنسان من علق. خلق الإنسان من علق. اقرأ وربك الأكرم. اقرأ وربك الأكرم. الذي علم بالقلم. الذي علم بالقلم. علم الإنسان ما لم يعلم. علم الإنسان ما لم يعلم. كلا إن الإنسان ليطغى. كلا إن الإنسان ليطغى. ليطغى طه. كلا إن الإنسان ليطغى. كلا إن الإنسان ليطغى. كلا إن الإنسان ليطغى. क़ा को पुर पढ़ेंगे। लयतग़ा कलकला भी होगा, पुर भी होगा। क़ा कलकला भी होगा, पुर भी होगा। लयतग़ा। आगे आगे चलिए। أرآه استغنى. أن رآه استغنى. إن إلى ربك الرجعى. إن إلى ربك الرجعى. أرأيت الذي ينهى. أرأيت الذي ينهى.
अबदन, बा में कलकला होगा, बा कलकला के हरूफ में से है ना, इस पर जज़म भी है, तो जब इन पर जज़्म हो तो कलकला होगा। अबदन इज़ा सल्ला, عبدا إذا صلى। बस कल यहाँ तक 10 आयतें हिफ्ज़ सुनाना है सुबह में, ठीक है।